بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اول فرم مولانا صاحب تمرا پخستان داز بطریق دا ترقی تا شروع تمرای پجر ترقی قدلی دی تا دیر یو پخستان طریقہ آدی اپنا خبرہ شروع تا دفعون جرگی دفعون چونہ چرگی ہوئی دیر غرب درانا درانا خلق ناس پر تقریباً نور دے جانا اور اس خبر اور فرما در شروع آتا ممتون پر حسوان شکریہ دا کرو چیتا ممتون جرگی مخصا پر دے ادھر اتارا خدا ہے خدا ہے پاک دے سنوں دے مطا دے جرگی تا دے لاکی دے خیر پر اس وقت کے وہ خبر طور پر واقعی تھی وہ سردار سڑے اور پوری کی چی جرگا چی رازی جرگا اس وقت رہا سا جرگا پتا سو رہا شکر کم دو چرا اگر دو رہا سو رہا گئی تس من سوال رہا نو تو پوری کی چی جرگا سڑے تو جنگی احترام سڑے سکے تو اتا سرا خواہ اور بس تا دا دا خبر دیکھ زب دو نور سکر